Thank you for your help. Baba, life bag. What time we on the vacation? Vacation also sorry, check it. La Kali, yeah. Engineer, I'm in Gilmar and I got that time. I'm in Taltas Kushan, I got that time. Kita Kola Dutan, Bukan. Guru suka aku, ayo nak dengar salam siapa? Kita aki datang neka, aki kemarin neka aku tuan ni bintu tu mana? Untuk jarak aku menjadi jahat. Bukan izah jahat siapa? Kita ajar jauh cia sama nasi. Yak ini perwad jahat aku teh ajar uci. Aku hati cemur pasu kemarin. Aku Allah daru Tuhan ya cik tu punca ya si petik. Aku pesan buat altas ni aja hutan ke daman itu otanya. Jar bukan izat ke cikan. Or jar or doa coba aku. Din duni di rat juga ni. Daman itu terapi uci siapa uci. Thank you. तो बाबा मम्मी और नरमारु भी तुमको बहुत शुक्रिया है तीमी आवा मुस्तरम डिप्टी डायरेक्टर एजुकेशन प्रिंसिपल एफजी गर्ल्स मॉडल स्कूल ग्रोंगशल असातिज़ा अकराम फेरमन बाबा यार दोस्त आखोले फेरमन मीजाम खेश या महला हर दिश तुम आखोला दमाबाम के जाया कल तुम दामी खानदान या कल तुम ममियों और शुक्रिया मारा दाय चवान और काता हदीया इस्लाम पेश चवान महाटाइम कैमती मिला हनातोवन चाबर मुस्तरम प्रिंसिपल साहब एचएम सेबाई और दायते का आखरी वो शुक्रिया दाय ची बाबा इधर तुम यार ने हनाता तन हरीपियन से जरूर मेम ये प्रोग्राम बिलाए थे जे मुस्तरम मुस्तात यार गुजारिश एचएम के मी बाबा मैं यार दोस्त बांग के वो एक का हन हरीपियन और मंच दायते तुम बस मैं के Thank you, Sir Darvish. बहुत शुक्रिया, सर. शुक्रिया दाय चबा के हर मी खुशी हूँ. हर मी का साथ मी चिचा. ऐसा बहुत शुक्रिया ना मेहरबानी. और हर जोट मना सेवा जटे ममियों नर उलोदीशा पीम तेरा टे ज़ादत का पीम के मैं होता तो मन मी इते मच्छी मोबाक्सिस तो मर्चेबान हर छानूं मिला तो ज़रूर माँ बुते दर मेहमान बांग के बाबा या दोस्त बांग के वो एक अनहन हरी बने रहे Kamu yang nare, macam apa?
Baba ke mood
شبان اور ممر مالک تک کریم آباد پینٹ املا نی بلا کل کے کریم آباد ایک دے حسین دی بلا ہر خان تھینک یو نا تو جے محترم حسین بیگ دی صاحب الدین صاحب پر گزارش ہے تمام ائی نور علی بٹن کو بہت شکریہ We'll be right back.
یار کماس لو ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر کا خصوصی طور پہ میں خپل نمائندہ تین دن عرب ہے میں تو شرکت تے اور مبارک بادی چھ ڈپٹی ڈائریکٹر صاحب خپل ٹو اس بم لیکن دی چھ صاحب ہے لیکن نو وجہ کے جو سایہ میں تو کا ریٹائرمنٹ ان ڈائریکٹر ان تیسی بم ریٹائر یعنی انگلش لو سایہ بم ریٹائر ان اس گاڑی ان حکومت پاکستان اکھی پالیسی بلا سٹھ سال منو ریٹائرمنٹ مقام خوب تو ریٹائرمنٹ جو سر پڑھا سی بلا کے تمن تاریخ قطن مکھین کے میں لے لی بلا بحیثیت جک معلم دا سواب یا کماس لو تئی سیبان کے گت جمع کھانا دیش الحن کنگ دم سیبان کم غور کتا میری نہ جامی تھرایا کنگن بیم سیبان اتا وقت لو می بزرگ بابا جان صاحب اکھول اتا قلم اکھول نین یا کماس لو میں بنیاد وشوا اسمبات لو حاجی صاحب حاجی قدرت کھولو میرے بات دینی تعلیم یا کماس لو ماسٹر محترم استاد یوبم یعنی تے سلسلہ کوت مخن کا پر ہت بے کٹن نبات کو تو سے ان پرک ہون لو کو خوش خدمت بان حکومت تعلیم یعنی دنیاوی تعلیم ہے کہ تیمی زمان کو ہے اور دینی تعلیم گن کے میں نہیں نہیں بات تو جماعت اور مار گزاری ملا ہوئے تو خدمات نمیدن من شکریہ تن کلیت کر ملا تو بوشن بود شکریہ مقتصر چغنی اتمارے من سب بود صحاب مانی سب بردی آر پیشان رینڈے سر سر ان آیت کے سکول چارج ہوئے بسم اللہ الرحمن الرحیم گسر مجلس لو بامشو مکھی صاحبان کامڑیا صاحبان محترم میں صدر کریم آباد ویلفیئر ایسوسیشن نمبردار صاحبان اور اکھولے ٹاؤن مینجمنٹ سوسائٹی صدر صاحب کے تشریف پہنچائی دابیر من بٹن مطلب با اختیار بٹن ذمہ داری میں روبہ میں شو اساتذہ کی جائے آڑی گاری بان تو بیر من عمومی ہم اکھولے تشریف شوان کے ممیونر دابیر من سٹوڈنٹ اکھولے تشریف پہنچان کے ممیونر برونگ شل مڈل سکول کریم آباد یا کل سونجا ممیوں نے یہ مدد پہ جب بے حیثیت ہے کمیٹی ہے چیئرمین حیثیت ہے دا تھینک یو نازانیش سلطان شروع تم تقریبا رحمت صاحب بہت شکر ہے نائنے بانی کمیونٹی یا کل سونجا سرف جب بھوٹن ہرمالتر شب کے سکول اردو من بھوٹن اساتیزہ کو تو سکول اردو من تو تعلیم ابھی دن ملا کے انسان حیثیت اپنی تم حیثیت میں چی بھی اتنے انہوں اور اتمنے کردار میں بلا سنو مکا تعلیم انہوں میں غطن شو ہے اساتذہ کردار میں بلا وہ اساتذہ حرم تم وہ تو بہترین معلم محترم سر فرحت بیگ صاحب وہ تو ریٹائرمنٹ گن بلا وہ موقع چے اور تو داکھین سر فرحت بیگ کے مبارک بادی پہ ہی جبا داکھین فیملی مبارک بادی پہ ہی جبا محترم سر فرحت بیگ صاحب اتنے سکول لو ڈرائنگ فن آرٹ اور مختلف کو کریکولر ایکٹیویٹیز حوالہ کے اسلامیات اردو تمام تر مضامین لو مدلتس طریقہ کار رکھے سر بہترین زیر نگرانی لو ہیڈ ماسٹر زیر نگرانی لو مدلتس تعلیم سکول لو میسر و اتان شروع شروع لو سکول مطلب معیار کم کمزور بنی می محترم سر کریم سر میں نظام صاحب تیلٹ مختلف ہیڈ صاحبان تول اردو من اور خصوصاً ڈی ڈی ایجوکیشن ہے نہیں کام انتہائی تعاون وجہ ہے بت سکول لو بہترین معیار تعلیم میں بلا بیر من اساتذہ کو خوشحال نکین بان کے واقع تن کو خوشحال اور خوشی میں ہے کہ فارم میں اوشی ہے لائق بلا اگر ما غور تن کے حضرت علی علیہ السلام کو بلا میں نہ ہن ہر پنج آغا دلائی کی کویا جا آقا بھائی مسلم ممیون ضرور استاد نظیر نگرانی لو ما اولاد
زیر تعلیم یافت کو میدان کول تو بس بذات سر مہ کریم ما قادر نتا رفل کٹی منوا کے مڈیگار مڈیگار معاشرہ لو بیر من معلم شوبان کے بیر من تعلیم شی چان کے ہر ہی معلم ما قدر تے سے ضروری بلا بس مت ویس قدرت یقین اور چار امام کے فرمان بھی لگتا ہے یقین کے سواجی ہجاب امیدن پیشنگ تک پیشنگ ہرنگ تم انتہائی ایرم پیشا اساتذہ اکرام ہوتے پیشہ بلن سیما فرمانا چاہیے یقیناً بیر من معاشرہ لو ڈاکٹر ان بھائی کلی انجینئر ان بھائی کلی بس ان قسم مطلب دلتس ہنر ان یقل نیچے کلی ابتدائی تعلیم زیر استاد معلم ذریعہ ٹبتے علیس میں بلا تو بٹن ٹائم جامعہ قیم البتہ خلاوند ہر ہنر ہی قدر تس میں نصیب تھی اور خود تو سر فرہا دے ریٹائرمنٹ گنج بلا ممیوں نے امیت دلتس کشن کا خلوص کا میسکول سم دوشن سم اکولا روح کا بٹن میمیوی ہے برمانی کو زوی سمن سر پر حاد اشہار یہ سمن بھتے سر حاد سر پر حاد ما اشہار یہ تان بلکہ اتے برونگ جل کمیونٹی سکول ہے دولت ان استادم تعلیم مجھچم کوت مگن سلو تو ما اتے سکول اور مبارک بادی تان اتے سکول بیر من اساتی دابام کر ویون اور ما مبارک بادی تان تا اتے سکول اور بیر من کمیونٹی نمائندہ میں سے ڈیوٹی سنگھ اچان کے ممیوں نے اوہر کے ممر اونر وشیوان ڈیوٹی ڈائریکٹر ایڈوکیشن کے اونر وشیوان میں ریکویسٹ کی تیز ان کے ڈیوٹی ڈائریکٹر ایڈوکیشن آفیس میں کھولے سٹاف تشریف کو اوشان اے او صاحب بھائی اور مسلم سر کریم کا کھولے تشریف کو اوشان آلتوین پوسٹنگ میں سکول لو کوئی سکول تن ریٹائر منان اوہ دیشو لو ضرور ما ممر اساتیزہ میچو من تاکہ امیت کمی ہم نلک کی تے کمی ما طرف تم پورے میمی اور جا برونگ شل کنیو بعد امیت سکول پی لکی تے کمیونٹی ویا کل تم تمام شو اومیار تو شکریہ دا چوا اور مزید نا ٹائم نکنی سوا خراشی ما تھرے چوا جا الفاظ ان نمائل سے بھٹ بھٹ پہ ہماری شکریہ یا لیمان شکریہ تے تم بات آخری اولو مارے شکریہ دائی لائب بان بسم اللہ الرحمن الرحیم یا امید ترو آیاز ترو یا جیول یا دوت چو یا یم مارکویات سے چا اچھر ہزار اتمائی جمن تمان خاموش مرمان قیدا گکال تو انچاغنی ضرور ہے چا عزت مآب محترم و مکرم Thank you so much. Thank you. Government Middle School Kurung Shar Karimabad. دا اکاتون اساتذہ اکرام میل ای میل دا جا ایرم شو شاگر درو ممار جا اسو کتن کشتا جو کل سلام مار چوا خو تو امی تن ما ازتن یا چی من کے خو تو ما امی تن ازتن یا چی من کے ازتا دائی نا تمن کے دوتے ازتا دائی جا پیاز یارنی میں جاتی چی من کے پروردگار عالم ہے مام امک تو پھنچار پیشتان کے مام امک تو پھنچار پیشتان کے کل لال جوائی را تم کم اپی جاگن اکے تو پھن لال جوائی را تین بکن پروردگار عالم یار تو آئی جوا کے می ہیڈ ماسٹر سائید اساتذہ اکرام میل ہی میل داچا ایر مشو شگر جشوار پروردگار عالم امام مرغوسائی کو زندگی مار نصیب تیش صحت ما نصیب تیش عزت ما نصیب تیش راحت نصیب تیش ہمت نصیب تیش حکمت ما نصیب تیش ما